Bonjour mes amis, bienvenue dans notre chaîne. اليوم غادي نشوفوا la correction ديال l'examen de fin de formation pour les techniciens spécialisés en gestion des entreprises. Donc pour l'année bien sûr 2020 et on va commencer par le dossier fiscalité. Pas de la vidéo ou les autres vidéos غادي نشوفوا les dossiers diagnostic financier et dossier comptabilité analytique. Donc, la fiscalité, la société Ben Hammou est une société anonyme spécialisée dans la commercialisation des pièces de rechange pour grands engins. Son capital est de 2 500 000 dirhams non entièrement libérés. Donc, nous avons non entièrement libérés. خاصني bien sûr نسطر عليها حيت غادي نعرف علاش غادي نحتاجها من بعد. La société elle a réalisé au cours de l'exercice 2019 un résultat comptable ديال 520 ألف درهم. Donc la société في العام في l'exercice comptable ديال 2019 كان عندها واحد الربح في لا كونتابيليتي ديالها يعني لي برودوي كانوا أكثر من لي شارج في لا سوسيتي. L'analyse fiscale de l'ensemble de ces charges et de produits donne les informations suivantes. Donc la société حقات واحد لي برودوي حقات على حقات واحد لي شارج. Donc elle a comptabilisé des produits et elle a comptabilisé des charges. Mais au niveau fiscal, on doit faire quelques analyses pour faire les corrections qu'on doit apporter le tableau ديال le passage fiscal. Donc on a fait l'analyse ديال les produits ديالنا غنمشيو opération par opération. Griller le chiffre d'affaires 6 millions de dirhams. Donc le chiffre d'affaires, il s'agit d'un produit imposable, يعني imposable l'IS, donc rien à faire. Les subventions d'exploitation هما إعانات كيتعطاو للشركة باش pour renouveler le cycle d'exploitation ديالها. Intérêt net sur compte à terme. حنا كنعرفوا les intérêts خاصهم يكونوا comptabilisés en leur montant brut ماشي en leur montant net. C'est-à-dire je dois réintégrer la race. يعني غناخد هذيك 28 ألف درهم و800 غادي نقسمها على 0.8 ونضربها في 20% غتعطيني ان مونطون ديال 7200 ديال لا غاس اللي خاصني نغيانتيغري bien sûr. Donc les intérêts nets sur compte à terme doivent être comptabilisés avec leur montant brut et non pour leur montant net. Voilà, donc il y a le chiffre d'affaires à faire, subvention, intérêt net sur compte à terme هي 7200 يعني خدينا 28800 divisé par 0,80 multiplié par 20% غتعطيني 7200. هنا اول حاجه كنحطوا الريزولتا كونتابل tant que le résultat il est bénéficiaire. donc غادي تكون la partie de bénéfice. Troisième opération, autres produits accessoires revenus de location. يعني la société عندها des autres produits à part le chiffre d'affaires ديالها. عندها مثلا كاريه واحد لو لوكال donc كيعطيها annuellement واحد المونطون ديال 300 000 dirhams. donc il s'agit d'un produit imposable. Produits de participation. فيما كنسمع des produits de participation يعني أن la société جاوها des revenus financiers. مثلا عندها واحد اوتر بلاسمون ديال لارجون حاطها في شركه اخرى دونك يجيوها دي ديفيدوند مثلا. هاد لي ديفيدوند سون à déduire à 100% يعني abattement à 100%. donc produit de participation dans le capital dans une autre société soumise à l'IS 40000 درهم. donc هنا 40000 درهم il s'agit des dividendes que je dois déduire ما غاديش نحسب عليهم l'impôt bien sûr pour une simple raison c'est que il a déjà subi الواحد l'impôt اللي هو لا retenue à la source. donc déjà خلصنا عليها l'impôt. ما يمكنش نخلص عليها un autre impôt. هنا les charges ديال la société. donc هنا les charges ديال la société عندي la taxe sur véhicule immatriculé au nom de la société donc 6000 dirhams. ملي كنسمع immatriculé ديال la société يعني dans le besoin de cycle d'exploitation ديال la société. يعني هاد 6000 درهم غادي تكون ديدكتيبل حيت لا فواتور سميه ديال الشركه والشركه غادي تخدم هذيك لا فواتور اسم ديالها دونك 6000 درهم غتكون ديدكتيبل. Rémunération du compte courant Jawad associé au taux de 10% sur un montant ديال 160 ألف درهم. Le taux légal est de 8%. Donc là, on va voir comment traiter cette opération. أول حاجة خصني نعرف les conditions pour déduire l'intérêt اللي كنعطي لاسوسيي ملي كيسلف الشركة. donc أول حاجة خاص يكون le capital entièrement libéré.
ما يمكنش انا لو كابيتال ني با ليبيري ونمشي نتسلف مع نوتر اسوسيي. ثاني حاجه لا سوم افونسي ما خاصهاش تكون كبر من لو كابيتال. ثالث حاجه ان لو طو ابليكي ما خاصوش يكون كبر من لو طو ليغال. دونك هنا اول كونديسيون غادي نشوفوها هو ان رجعنا غنلقاو son capital est de 2 500 000 dirhams non entièrement libéré. Donc, tant que le capital non entièrement libéré, ما غاديش نعتبر هاد 16000 درهم comme intérêt charge. Donc, je dois la réintégrer carrément. Donc, 16000 dirhams, je la réintègre. Troisième opération, tantièmes spéciaux distribués à part égale à 4 administrateurs dont un n'exerce aucune tâche, pardon, n'existe aucune tâche. Donc واحد طونتيام سبيسيو يعني كنعطيهم لي زادمينستراتور اللي كيسيروا الشركه. دونك قال لي هنا واحد الواحد فيهم ما عنده حتى شي وظيفه في الشركه. حنا فرقنا عليهم ابار ايغال، يعني كل واحد غياخذ 10000 درهم. سيتادير كو انا هذاك السيد اللي ما خدامش ما غاديش نعطيه. دونك هنا جو دوا ريانتيغري هذيك 10000 درهم ديال هذاك السيد. دونك تو سامبلومون جو دوا ريانتيغري 10000 درهم ديال هذاك le monsieur qui n'exerce aucune tâche dans la société. Prime d'assurance d'incendie annuelle payée le 1/4/2019. Donc, واحد لو بريم ديال لاسيرونس يعني على الحريق خلصناها ب 24000 درهم. حنا خلصناها على لاني اونتيي، ولكن انا نورمالمون ما خلصتها حتى لو 1/4. سيتادير غنمشي غنضرب هاد 24000 درهم في 9 موا ديال 2019 et divisé par 12 باش نعرف لو مونطون que je dois réintégrer. يعني غنضرب 24000 درهم في 9 موا divisé par 12 ونحيد منها 24000 درهم. سيتادير غتعطيني l'écart ou bien le reliquat que je dois réintégrer هو 6000 dirhams. 6000 dirhams ديال لو موا janvier, mars, février et mars. Donc هادي 3 mois ما يمكنش نحسبهم comme charge. Principe bien sûr séparation des exercices. يعني les charges ديال l'exercice ما يمكنش نحسبهم على les charges de l'exercice qui suit. Alors عندنا avance sur commande non encore reçue. يعني انا عطيت لواحد الفورنيسور واحد لافونس وديك لا مارشانديز باقي ما استقبلتهاش، باقي ما جاتنيش لو ستوك ديالي. دونك هنا لو برينسيپ هو لا ليفريزون. طون كو لا ليفريزون n'a pas eu, طون كو ما يمكنش نحسبها كوم اون شارج في لا كونتابيليتي ديالي. دونك انا هذيك 25000 درهم غنحسبها كوم اون افونس، يعني غتولي كوم اون كريونس، يعني غنولي انا كنتسالو ماشي هو كيتسالني. يعني هذيك 25000 درهم خاصني غيانتيغريها بيان سور. علاش؟ هو ان لا ليفريزون ما كانتش. كون كانت لا ليفريزون وعطيتو لافونس غادي نعتبر كوم اون شارج، مي طون كو لا ليفريزون نا با او ليو دونك هنايا ما يمكنش نعتبر هاد 25000 درهم كوم اون شارج. دونك جو دوا لا ريانتيغري. عندنا majoration pour paiement tardif d'une dette de fournisseur. Donc il faut faire une distinction entre les majorations اللي تيكونوا pour une infraction يعني infraction routière مثلا هذيك تكون bien sûr à réintégrer. Mais tant que la majoration كانت متعلقه بواحد l'opération liée au cycle d'exploitation de la société، يعني انا الفورنيسور تعطلت عليه ما خلصتوش، peut-être ما كانوش عندي دي فاسيليتي اكسيتيرا. دونك هاد 2800 غادي نعتبرها bien sûr comme une charge، تعتبر comme une charge. Voilà, majoration, charge. عندي هنا droit de douane sur une machine acquise de l'extérieur. حنا كنعرفوا لي droit de douane ما كنعتبروهمش comme une charge حيت كيتزادوا على هذيك لي موبيليزاسيون اللي كنشري. يعني هاد لي موبيليزاسيون اللي كنشري كيتزادوا عليها هادوك لي فري دوان. دونك هنا 33000 درهم غنعتبرها comme à réintégrer. دونك ما يمكنش نعتبرها comme une charge في لا سوسيتي ديالي. عندي هنا بروفيزيون بور كومبليمون دو لياس 10000 درهم. حنا كنعرفوا ان البروفيزيون ما يمكنش نديروها على لامبو جينيرالمون، سوا لياس سوا ليير سوا تي في ان. دونك هنا ا ريانتيغري. عندنا redevance crédit bail relative à une voiture de tourisme amortissable linéairement sur 5 ans dont la valeur d'origine 400 000 dirhams. دونك هنا la voiture de tourisme حنا عارفين لا ليميتاسيون هي 300 000 درهم تي تي سي. دونك انا عندي هنا 400 درهم 400 000 dirhams. يعني خديت 400 000 درهم ضربتها في 20% عطاتني 80 000 dirhams. مي تو سكي ليغال هو 300 000 درهم، يعني غناخد 300 000 درهم
je dois la multiplier par 20%, غتعطيني 60 000 dirhams. Alors 60 000 dirhams moins 80 000 dirhams غتعطيني 20 000 dirhams. Donc هذيك 20 000 dirhams كنت انا دوزتها في la charge de plus, je dois la réintégrer. Voilà 20 000 dirhams à réintégrer. عندنا هنا les honoraires versés à un avocat en TTC 16500. حنا دوزنا la charge ودوزنا en même temps la TVA. بحال اعتبرت la TVA c'est une charge, mais la TVA il s'agit لواحد l'impôt خاصني نخلصو خاصني نديدويه في les autres factures اللي عندي. Donc 16500 دخلت فيها la charge ودخلت فيها TVA, mais la TVA n'est pas une charge. Donc هاد 16000 درهم و500 غادي نحيد منها التيفيا وغادي نغيانتيغريها. حنا عارفين لو طو ابليكي بور لي بروفيسيون ليبرال هو 10%، يعني غناخد 16000 درهم و500 ديفيزي باغ 1,1 ملتيبلي باغ 10% غتعطيني 1500. دونك 1500 هي لا تيفيا كو جو دوا غيانتيغري. عندنا هنا ماجوراسيون بور بايمون تارديف دو لا باتونت 9200. دونك انا تعطلت ما خلصتش واحد لا باتونت، فهنا بيان سور ما غاديش نعتبرها كوم اون شارج، ماشي بحال لي ديت فورنيسور اللي متعلقين بلو سيكل ديكسبلوطاسيون ديال الشركه. هنا 9200 متعلقين بواحد لو بايمون تارديف ديال واحد لامبو، يعني الا تعطلت غادي نبقى نتعطل ديما. دونك هنايا 9200 خصني نغيانتيغريها. Provision pour dépréciation, titres et valeurs de placement calculés. Donc, on a calculé en fonction du cours de la société en bourse. هنا عرفنا أن البروفيزيون خاصها تكون أول حاجة individualisée. هنا bien sûr ما جاوش قالوا لي provision pour titre fiction، mais قالوا لي calculé en fonction du cours de la société en bourse. يعني هنا هاد لا بروفيزيون هادي غادي نعتبرها comme une charge. عندي facture de mission et réception hors taxe 20 000 dirhams. أنا عارف les factures de mission, réception et de déplacement تيكونوا déductibles en TTC. En TTC. Je le redis en TTC. يعني غناخد 20 000 dirhams multiplié par 20% غتعطيني bien sûr 4 000 dirhams غادي نديرها في la déduction، ما غنديرهاش في la réintégration. علاش؟ حيت خاصني ندوزها في la charge. Donc je dois la déduire, pardon, je dois la déduire de plus. Pardon, donc je dois la déduire de plus 4 000 dirhams. عندي اكونت بروفيزيونيل دو ليس 50000 درهم. هنا كنعرفوا لي زاكونت هما دي جو دو لا ريانتيغري، يعني ما غنعتبروش كوم دي شارج، شي واحد لامبو خصني نغيانتيغري. وعندي اون فان كونت دون فيرسي او كوميتي اولمبيك ماروكان دونك 30000 درهم ديدكتيبل حيت عطيتها لواحد الجمعيه بيان واحد الهيئه يعني معترف بها وطنيا. دونك هنا خرجنا غنكونوا خرجنا لو ريزولتا فيسكال ديال لا سوسيتي. غناخد لي بينيفيس كونطابل اللي هو 520000 درهم، غنزيد عليه لي ريانتيغراسيون، نقص منه لي ديدكسيون. هنا راه ما كانوش عندنا لي ديدكسيون بزاف. دونك غتعطيني ان ريزولتا بروت فيسكال ديال 663000 درهم و900. 663000 درهم و900. فوالا. دونك قال لي هو ديجا لا سوسيتي واش كان عندها واحد لو ديفيسيت. اون فا فوار سا. فوالا. قال لك هنا كالكولي ليس دو تيتر. حنا خرجنا le passage fiscal, le tableau de détermination du résultat fiscal. Calculer l'IS dû au titre de l'exercice 2019, sachant que l'exercice précédé était déficitaire 120 000 dirhams. يعني هذيك الريزولتا فيسكال اللي لقينا 663900 غنحيدوا منها هذاك لو ديفيسيت فيسكال 120000 درهم، غتعطيني ريزولتا نت فيسكال 543000 درهم و900. 543000 درهم و900. دونك هذا هو اللي غادي نابليكيو عليه بيان سور لو طو ديال لياس. دونك هنايا سولون لو باريم اكطويل، يعني غنمشي غنعرف لو باريم اكطويل ديالي ونابليكي عليه بيان سور هذاك لو طو اللي او بيان هاد لو مونطو في اين ترونش كاينه هذيك لو طو، واش 10% 20% اكسيتيرا. دونك لياس تيوريك غناخد 543000 درهم و900 غنضربها 17000 درهم و500 نحيدو منها 22500 غتعطيني 72000 درهم و682.5. دونك هذا هو الياس اللي لقينا.
باش نكومباريه مع لا كوتيزاسيون مينيمال خاصني نحسب لا كوتيزاسيون مينيمال. يعني خدينا لو شيفر دافير ديالي زدنا عليه سي جو مو رابيل بيان نرجعو نشوفو شنو عندنا. دونك chiffre d'affaires, les subventions plus les autres produits accessoires يعني les locations. donc 6 millions de dirhams, 300 000 dirhams, 200 000 dirhams ضربناها في 0.75 عطاتني 48,000 درهم و750. فوالا دونك انا هنا جو كونستات كو l'IS كبر من la cotisation minimale. Bien sûr, je dois acquitter la cotisation minimale. Pardon, je dois acquitter l'IS. l'IS كبر من la cotisation minimale. Je m'excuse, je dois acquitter l'IS اللي هو 72,000 درهم و 682.50. alors حنا ديجا عندنا واحد لامبو اللي كنا خلصناه على اللي كنا ريانتيغريناه ديال لاغاس ديال لي زانتيغي هو 7200. يعني ميمكنش نعاود نخلص عليه حتى هو لامبو، خاصني نقصو من لامبو دو ومن لياس دو. يعني هذيك 7200 ديال لاغاس ديال لي زانتيغي غنحيدها من هاد لو مونطون هذا اللي عندي. دونك غناخد لياس غنحيد منه 7200 غتعطيني 65,000 درهم و 482. يعني الى اغوندينا 65,000 درهم و 480. فوالا هنا لي زاكونت كنا nous avons déjà payé. يعني في ليكزارسيس اللي فات خلصنا 50,000 درهم لي زاكونت بروفيزيونيل اللي خلصنا 50,000 درهم، وهذا العام غادي نخلصوا 65,000 درهم. دونك الا حيدنا 65,000 درهم و 480 ناقص 50,000 درهم غتعطيني 5,480. يعني بحال انا لا سوسيتي خاصني نزيد باردون ليطا خاصني نزيدها هذيك 15,000 درهم 15,000 درهم و 480 اللي خصني نخلصها افون لو 31 3 2020. جو ريبيت انا في ليكزارسيس اللي فات خلصت 50,000 درهم، وهاد ليكزارسيس خرجت ليا 65,000 درهم و 480. الا درت لا ديفيرونس كنعتبر ان ان ليطا ضيعتها ب 15,000 درهم و 480. يعني هاد 15,000 درهم و 480 يساجي دان غوليكا اللي خصني نخلصو ليطا افون لو 31 3 2020 بلوس لو ان كار ديال 65,000 درهم و 480. يعني الا جبدنا لو ان كار ديال 65,000 درهم و 480 دونك 65,480 divisé par 4 غتعطيني 16,000 درهم و 370. يعني افون لو 31 3 2020 غادي نخلص 16,000 درهم و 370 بلوس لو غوليكا 15,480.